ሰላም ሰላም ክቡራት ተኸታተልቲ ናይ ዚ መደብ ንሎሚ ድማ እዛ ትሪእዋ ዘለኹም ስእሊ ወይ ከዓ እታ ቤላ ናይ ትራፊክ ማለት እዩ ኣብ ፅርግያ ከመይ ትሰርሕ ክገልፀልኩም እየ። ሰናይ ምክትታል። እምበኣር ከስ እዛ እታ ቤላ እዚኣ እዛ ናይ ፅርግያ ሽልድ ማለት እዩ ነዞም ኣብ ጀርመን ዘለኹም ኣብ ክኒክ ሽትራሴ እያ ትበሃል። ኣብ ክኒክ ምክንያቱ ናብ ፀጋም ተጠውያ ስለ ዘላ፣ ብትግርኛ ከዓኒ ተዓፃፊ ፅርግያ ዲና ክንብሎ ወላ ካልእ ማለት እዩ። እዛ ፅርግያ እዚኣ እታ ቤላ ማለት እየ ከመይ ትሰርሕ ንድሕርዳ ኢልና እቲ ረጉድ ዘሎ ንሕና ኩሉ ግዜ በቲ ዝመፀኸያ ንያ ትፀንሓካ በዚ ረጉድ ታሕተዋይ መፂና ኣለና ንሕና ማለት እዩ። ንፀጋም ክንዕፀፍ ምስ ንደሊ ነቲ ብቕድሜና ዝመፅእን ብየማንና ዝመፅእን ከይረኣና ትም ኢልና ክንሓልፍ ተፍቅደልና ማለት እዩ። እዚ ማለት ወላ እውን እቲ ብፀጋምና ዝመፀ ንየማን ክጥወ ምስ ዝደሊ ንዕኡን ከምዛናትና ረጓድ ስለደላቶ ንሱውን ብዘይ ፀገም ክጥወ ይኽእል ማለት እዩ። እቲ ብቕድሜና ዝመፀ ከዓኒ ትኽኢሉ ክሓልፍ ምስደሊ፣ ንፀጋም ክጥወ ምስደሊ ኣቐዲሙ ክርኢ ኣለዎ፣ ንዓና ኣቐዲሙ ክሕልፈና ኣለዎ ማለት እዩ። ንሕና እውን ንየማን ክንዕፀፍ ንደሊና ፍተቐጣን ማለት እዩ እቲ ትኽኢሉ ዝመፅእ ዘሎ ንሕና ክሳብ ንሓልፍ ክፅብየና ኣለዎ ማለት እዩ። ብሓፂሩ ብዙሕ ስእልታት ኣዳልየ ኣለዉ ብዛዕባ እዚኣ ማለት እዩ። ናብ ብዙሕ ክጠውያ ትኽእል ኢኻ፣ እቲ ረጉድ ዘሎስ ንየማን እውን ክትገብሮ ትኽእል ኢኻ። ብዙሕ ስእልታት ኣዳልየ ኣለኹ በቲ ስእልታት መሰረት ብዝያዳ ክርዳእና እዩ ማለት እዩ። ኦኬ፣ ኣብዚኣ ግን ክትሕዝዎ ዘለኩም ክረዳእኩም ዘለኒ ማለት እዩ ተወሳኺ ስእሊ ተወሳኺ ታቤላ ኣብ ላዕሊ ኣለዎ ማለት እዩ። ታ ብጫ ራእይዋ ቀዳምነት ትህብያ፣ ታ ስቶፕ ስቶፕ እያ ጠጠውበል ማለት እያ። እቲያ ሰለስተ ኣንጎሎ ከዓኒ የማንካን ፀጋምካን ይሕሊፍካ ነፃ ምዝኸውን ፅርግያ ተበገስ ማለት እያ። ብሕፅር ዝበለ ተሳልሰይቲ ዘላ ቀዳምነት ሃብ ማለት እያ። ተኤክስ ገይረላ ዘለኹ ነዚአን ኣይትምልከትን እያ። ኣብዛ መግለፂ እዚኣ ክንረዳዳ እንድሕርዳ ኮይና እንታይ ኢለኩም፣ እታ ረጓድ በታ ረጓድ ዝመፀ ማለት እዩ። ንኣብነት ነታ ቀዳመይቲ ዘላ እንድሕርዳ ርኢንያ ብየማና ዝመፀን በዚ ንሕና ዘለናዮን ቀዳምነት ኣለዎ ማለት እዩ። በታ ረጓድ ብክልቲኡ ጫፍ ናይታ ረጓድ ዘላ ስእሊ ዝመፀ ቀዳምነት ኣለዎ። እቶም በታ ቀጣን ዝመፁ ከዓኒ ይሕልፍዎ ማለት እዩ። ነፃቲ ኮይኑ ከዓ ይኸዱ ማለት። እንታይ እዩ ዝብለኩም ዘለኹ፣ በዘን ክልተ ቀጠንቲ ዝመፁ እታ ረጓድ ብክልቲኡ ጫፍ ነፃ ምስ ትኸውን ክሓልፉ ይፍቀዶም። እዚ ንዛረበሉ ዘለና ኣብ መስቀላዊ ፅርግያ እዩ። እምበኣር ከምዛ ክገልፀልኩም ዝፀናሕኹ ብትግርኛን ብዶችን ፅሒፈለን ንህለኹ ራእይዎ ክልቲአን እተን ረጓድቲ ፎርፋርት ሽትራሰ ቀዳምነት ዝህብ ፅርግያ ማለት እዩ። እተን ቀጠንቲ ከዓኒ ካይኖፎፋት ቀዳምነት የብሎምን ክፅበዩ ኣለዎም። ተን ብቀይሕ ፅሒፍ እየን ዘለኹ ማለት እዩ። ስለዚ ከምቲ ክብለኩም ፀናሕኩ እታ ረጓድ ደላ ራእይዋ ናብ ዝተፈላለየ ኣንፈት ክትቅየር ትኽእል እያ። ንኣብነት ኣብዚ ራእይዎ እዚ በዓል ቀይሕ መኪና ንየማን ክጥወ ይኽእል እዩ ብዘይ ፀገም ማለት እዩ። ኣብዚ እውን ራእይዋ ብቅድሜና ዘይብላ ሸራፍ ኮይና መፅያ ኣላ። ኣብዚ ከዓ ራእይዋ ብፀጋም ዘይብላ እምበኣር ከምዚ ንሪኦ ዘለና ኣብ ፅርግያ ከም ዘሰርሓ ማለት እዩ። እዚ ግን እንታይ እዩ ዝብለና ዘሎ፣ ብሊንከን ምስ ትገብር ፍራቻ ምስ ትውልዕ ማለት እዩ። ተቐዳሚቲ ኤክስ ገይረላ ኣለኹ ራእይዋ፣ ተኻልእቲ ግን ፎፋት ፎልግን ብሊንከን ገይራ ኣላ። እታ በዓል ተቐቀያሕ ብሊንከን ወይ ከዓ እዚ ፍራቻ ወሊዕ ኣላ። ስለዚ ነታ ቡስ ነታ ሰማያዊት ቀዲማታ ክትሓልፍ የፍቅደላ እዩ ትሕጊ ማለት እዩ። ምክንያቱ ብጫ እዩ ዘሎ። ኣብ ክኒክ ሽትራሰ ዝበልኩኹም ንሳ ብጫ ኮይናላ ማለት እዩ። ብጫ ከዓ ኣብ ልዕሊኣ ሽልድ ላታ ማለት እዩ። ናይቲ በዓል ሰማያዊ ግን ሰለስተ ኣንጎሎ ንህለት ራእይዋታ ብቀያሕ፣ ንሳ ከዓኒ ተፀበ ማለት እያ። ኣብ ክኒክ ሽትራሰ እውን ናበይ ተመልክት። ስለዚ ኣብዚኣ እንታይ እያ ክብለኩም ደድየ፣ ወላ እውን ብፀጋምና ተዝመፅእ ነይሩ እቲ በዓል ቡስ ምሕለፎ ነይሩ ማለት እዩ። ንሕና ኦረዲ ትኽኢልና ኒና ተጠውና ክንሓልፍ ብፀጋምና ተዝመፀ እውን እቲ በዓል ቡስ ምተፀበየ። ኣብዛ ስእሊ እዚኣ ሕጂ
ستوب كيركم نزا فيديو بعالهم من قدامنات يحلف كتفتنوا على أبوكم أوكي بار إزيخ قلت لكم سنحكم ترديكم دهر دعوينو مليسكم ما تخكل مليسكم ما تكون تسفع قبر حجي قمت مليسكم نقروكم يا مالتي قدامي تبع الموترات تبع الموترات دي زلو بس أقام زلو مالتي يتعارو نابي تملكت على نلع التملكت زلا كتاليا نسو قدامي يحلف بدحريو بعال بيش أحلف بدحريو بعال سمايا ويحلف بدحريو دماء إذا بوس بزي ستوب شيلد زلاتو بزي ستوب زلو نسا موداتا تحلف مالتي زي أقل الزبالة السئل هنا تسمعني مغنياتو اتبعال سمياوي ستوب زبالالو تطو يلوخ زبالو نحنا قن رأيوا كاتاليهاتو زلا ملكت عرو تملكت نيما نسأقا من أخن عصف دادينا دلنا بعالك أي حينا نحنا سلازب زي تسأقا من حنا قديمنا يو نحلف مالتي نسود ما بخلوتي إيش ناخ نسأقا من الزخون يحلف مالتي أبزي أخاني مجمريا إتو بيما أننا دلو يحلف مالتي إزو بعال عبيد بلت مني باست مثل دلا سماويت نسو حلف مالتي كاو نحنا نحلف أمو دا تادمع إتبع لك أي حلف سلمتي أنو بعالك أي دحرواي قيريو مغنياتو إتيا أبكنيك شتراسة زبالنية مالتي نتساقام نيامان زعصف إيا قدامنا تهب مالتي نعانان بيامان زمتن بقدمينا زمتن خصبينا لو بتاقطان زمتن بتساقامنا زمتن خصبينا لو بتاقطان زمتن كلوتي أم بتاقطان زمتن خصبين لو حاساب نحدا أترديعتنا إتسئلي عصر تكزية التقعير تدقاقامي كوتفي زردانا مالتي أبزي أخانان هنا قديمنا يقن حلف علينا مغنية تتاروقات بقانان بيامان زمتن بتساقام زمتن يعتمل كدلا سلازن السبق دمينا بتاقطان سلازن مقزلو كسبينا لو أبزي أرما إتتعاتس عفت سرقيا إتت أبكنيك شتراسة نيماني زمل كتزلو سلازي نحنا تخيلنا إنا كنحلف لدينا زلنا تخيلنا نحر حاليفنا نافتقط إني نحلف كنكيد معلتي سلازن مجمريا بيامان زمتن أخن حلفو لنا بعال موترات كأداما يحلف بدحري إنحنا نحلف معلتي أبزي أون تماها ساليتي أزلاتنا معلتي مجمريا نتبع البيج أخن حلفة لنا تاسئل العيوة تتابيلا مالتي بدحري إن إحنا خنحلفة لنا كاتالي عدما بعد كاتالي عدما نخلتينا خحلفنا لو خصب اللو مالتي كلتينا مس حلفنا الناس عمسكونة بدحري ناون مكينا زيت مس مسرقا بس أقامون بيوم عن مكينا زيت مس مسرقا قاسة يحلف مالتي من ألبات سكا أبزي كحتوكم حجي ترديعتكم نحرد أخينا مالتي نحنا بزات حت مزين علينا بيمانا حنت مزي على مالتي بس أجمعنا حنت مزي على سلازي نتاي مجبركم أوكي مال سخم اللي سألكم إيه بس أجمعنا هذا مزه بتروجي ترجع سلاز مزلا قدامنا تكون منو بترادد إنا إنا بقد مين هذا مزه أون كم مالتي مهنياتو بقد مين أون روجي سلاز دلوا مالتي بيمانا هذا مزه خاني كابيمانا بس أجمعزبل فيديو زرقي حركم نيره سلازي كلتي انت معرس لزخونا بيامان ناخاني نتساق خونا لو مالتي بيامان نازمتعون كون حلفو لنا كومي تحق مالتي سلازي بزنا جرمان نحرداء كقلت لكم كينا بتحات نحرداء ميسي عاني نتي بس اقامي زمتع ابكنيك فور فارت شتراسة هو لني نتي بيامان يزمتع خاني رشس فور لينكس سلازي كلتا يتكام عليهم مالتي كلته كقدم علىني ويك أكلته حقي كسوع للني أبزي تابيل عزي أبزي فكشلت مالتي مباركس كبر أتقتاتلتي نايز مدرب نلوم عندي زاد على خلكم نزمة سنيرو حاجة زخوين خطرخبو دماء منيتيو نقرأ مجدي كحبركم زاد لخو نقر انتلو دماء كم جمار متن نزا چانلي سابسكرايب بمقبار كتعبيوه كتبازحوه كم اون تفتيخمو لايك كتبوه يلابوكم سابساب نايدي چانلي كم زحبرني دارقا العري حمسامي إثاويت سابسكرايب كيبل كم تكتاتلو خمزلو همي سلازي دقيمة دقاقيمة بليس سابسكرايب كتب لي
ይላቦኩም አብዝ መጽ ቪዲዮ ክሳብ ንራኸብ ድማ ሰሰናዩ